داريني دي يا مشكل علي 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 کرن سار تريني دي يا هر مشكل سب مسئلہ تھی جائی حل او محمد شریف جمالی چوے مستر قادم سین سلی رہے ہو کسی دعا انہیں کسی دعا فرماشا تا قادم ہے دوستین فقیر علائی بیش خوشو مستری غلام حسین چنو صاحب صابر علی سیلری فرماش اے نظام دین زندگی استاد محبوب علی قصیدہ مولا کائنات نشان میں استاد غلام بدر وینجے والا پپن ڈھولک والا جے مشکل تو تے اچی ونے کائی دیر نہ کر تے سڑائی ہر دم علی علی کر مو ہر دم علی علی کر مو کلندر شمس چکو بھٹائی ہر دم علی علی کر تو ہر دم علی علی کر تو ہر مشکل یتی ونکائی دیر نہ کر سڑائی ہر دم علی علی کر ہر دم علی علی کر مشکل جے من یتی ونکائی دیر نہ کر سڑائی ہر دم علی علی کر ہر دم علی علی کر قطار ہوئی اندھڑے کے مانیے وز کاہے دنی جے قطار ہوئی نور ملی ویو نادر کھے نور ملی ویو نادر کھے کدی مولا کیس بھلائی ہر دم علی علی کر ہر دم علی علی کر ایڑو سخی جگہ میں چھوہ نکی وری تھی دو سیل رکھات میں سچوہ سراسر سیل رکھات میں سچوہ سراسر سری مغالب دھائی ہر دم علی علی کر